سلام سلام تعنا هبلنا بكل الممارات ساعات فنور الدمتيان تجري بمسكو تلفزيون دي دولي انترناشنال كمون بمحاورات مرخبنات كاتلنا ذلكم كبراتين كورانا نلومي حدا وانا واجندا حزنا قريبنا لنا تجري حزلت له خنتات انت ايز مسل مواصاخ تايكون زغبا ابزبل زوريا ما اخر غيرنا انا كنواغ مهرات قدسات تغارو ابزي او استوديو عديمنا لنا فلما جاي شيغن ادمنا خيركم ابزي او استوديو دمتيان تجري سلسرهكم بشم تملكتن ادمتن دمتيان تجري كبرتي هابلك بدل فلما كبرتي هابلنا ناون قرمسكي مس تملكتن سمعتن فلما دو بعلمت الله عليك ماشي سمي قبر املخ قدي يبال بابخصم يونيفرسيتي كوليج ساينس تاعنا ممر تمرمرني نعلم رخ فورم هلونا نحدنت تقراي دما ابومبريه مالتي قبر ابارنا واسي يزبال تقادلايه افتي كافتم مسرتي ناي فورم هلونا حدنت نزو تقراي حدا ايه سراحي دما متحاري بهراوي متحاري ناي تقراي زولو فورم متحاري شيغن الله هايلو برها يزبال افتو دب بزوز حزون هايل سانتيم بزول يزفلت كوميتيتات الله زي تقراي ستايشا كافتنت كوميتيتات حنتي ناي هزوي مولايزيشن هزوي نولوزل حسابات استصنع نغارات تزوفولطو ما يطلو نو حدنت كمز زغبر حد كوميتي الله انا ناتو ممبر كوين اوزي مصيز الله غير مسكينا اي تغور املاكن سغرمو ازي فورم علم لخ نهلونا نحدت تግራይ ዝብል فلما كطاي شكلو حزو مسر على ويد ما حزو مسبغسه تلخوتات انتي انتايوم كبرتي هابلي بمجمرتا علم لخ فورم نهلونا نحدنت نز تግራይ زتطايشه عامي ايو اولتو امل عالم يركبو امريكا اوروبا اسيا افريكا ايثيوبيا خمغون بتግራይ اربعه زخونو علامات አለዎ ነንሕድ ሕዶም ደሞ ንኡስ ክፋልውና አለዎ ማለት እዩ ትናይ መጀመሪያ ዓላማ ዝኸውን ሓሳባት ወይ ድማ ፍልጠት ምፍልፋል ማለት እዩ ሓሳብ ሒዙ ዝመጸ ዝኾነ ይኹን ትግራዋይ ወይ ድማ ፈታው ትግራይ ክድመጽ አለዎ ኢና ኢልና ንኣምን ሓሳብ ሒዙ ዝመጸ ሰብ ሽም ክዋሃቡ ይውሉን ኢልና ንኣምን ሽም ክዋሃቡ ይውሉን ሓሳብ ሒዙ ዝካዕ ዝመጸ እዋን ተሓሳብ ክድመጽ ህዝብ ዝገዞ እንድሕር ኮይኑ ህዝብ ይገዞ እንድሕር ህዝብ ዘይገዞ ኮይኑ ድማ ይስማዕ ግን ክስማዕ ግን ኣለዎ ዝብል መርገጺ ኣለና ንኡታቲና እውን ዕድል ንክንከፍት ማለት እዩ እትሳልሳይ ሒዝናዮ ዝበልና ኣብ ፖሊሲ ጽዕንቶ ምሕዳር ማለት እዩ እንድሕር ትግራዋይ ዝሕዝዎም ዝመጽ ሓሳባት መድረኽ ክረኽቡ ገይርና ድሓር ኣብ ፖሊሲ ጽዕንቶ ክፍጠር እዩ ማለት እዩ ኣብ ፖሊሲ ጽዕንቶ ምፍጣር ማለት እንታይ ማለት እዩ ንመንግስቲ ዝመርሕ መንግስቲ ሓሳባት ተቕርበሉ ስለዚ ገዞም ተኮይኑ ከገዞም እዩ ዘይገዞም ድሕር ኮይኑ ድማ ብቻ ናይ መማን ስራሕቲ ኢኻ ትሰርሕ ሚዳታት ሒዝካ ካልእታት እውን ማለት እዩ እትራብዓይ ሒዝናዮ ዝመጻና ዓላማ መሰል ዓርሰ ውሳነ ህዝቢ ትግራይ ዝረጋገጸሉ መንገዲ ምምችቻው ማለት እዩ እንታይ ማለት እዩ መሰል ዓርሰ ውሳነ ክንብል ከለና ህዚ ካብ ውሽጢ ኢና ንጅምር ምሕዳራ ንባዕሉ ካብ ታሕቲ ባይቶታትና ዳይነትና ትካላትና مرسى عرس وسان خبال كلس قدن هاجر نهون أي نخون يخون بتحتي جمر محدار هزو بعلكم محدر كخلاله سلازي زيز دقف زي كرة هذا متشاتشو حسابين عزنا بزي تايلو بعوي يختار يخلى خمس عاد اللي تقرأي تايخون زبال حسابات الله تقرأي ناس كرم حرنت كرم ناس ويكلتيو زولو سلست ما مارسي مالتيو سلست ما مارس ذاتياتهم نحفزي ما صلوا هزوي يوسن جن إحنا حزنا يذمس أنا حسابات ون اللي صحفات ون زجاجينا هنا حدا زين قرو نخون مالته سلزي أنت على من 4 أيام أو عزوان كبان ملو بملو 100% ملو بملو عزوان يرنا بانك زي سرح له مبراتي زي ولو تمرتي تعصو له كله بقلقالات عنا ملو بملو زي نور له خناتات نيرنا دهر بريتوريا فرقو تمليشو دا وي فرقو وي دهان مقبات يتنحلي توسنا نجار تمليشو جن مريتنا أي تملسن
مريتنا مربتنا يتملسن هزونا مستوتنن عدد زبنا هنا زونا والعن تميتو بتميتو هلغان يركب كلهم توم هزي نقلقال زليو هزي ايركبن زلو زي دما بريتوريا ايفصم زلو مالتي نايزي مغنيات الله بريتوريا مليو خيفصم من يو تحتاتي توم فرمتي تحدث فرمه فدرال منغستيو فدرال منغستي تحتاتيو ببريتوريا زي مفصم اتوم وش تعدنا زنورو مرار حاوني حدنتهم سلازا لحلحو تحتاتيو سلازي تاينا نزلنا كم تعمخته حدا زنبرنا نايهزي روحة ما أخلنا تجرنا نايهزي روحة نايهزي تقرأي روحة مالتي أهلونه أم ربطه أفتحي أو قلقالوت أو ناب بوتو مملاس أو تعنو أو تمرتو أو كله كم لا أو هلونه مالتي أو هلونون أما تعدلن دحر تراباريبنا حدنتنا خملسيو تنا أما خطر إنا عندنا تاي كان خالي عدين نفتشن خير أما خطر دو أو دياسبورا زنبره أو وش تعد زنبره كله تقرأي حدا دخينو زي أس نملسا حزي يلان أو تعوني نسان ساعتهم لا توالع بقشاتس بقزعت يوم زول زلو أو وش تعدوني تعي حدنت يلن قالوا انت الناس كن حسينا مالتي سلازي زي عتن زحوي استراتيجي انت ايو تناهنا مدب نحنا نبل زلنا نزي ان زورغو بأتاتات قالوا زي ان زورغو ذا حدنتنا خيتولو بأتاتات قالوا حزي ايدي العيله اكل ايو خبلا تولكو ايتتقمن ግን حدنات ግን ይዘረገለዩ ካኡ ስለተዘረጋ ደማ ዚአተ ሪኡ ድማ ጸላኢ ለተሐድነትና ህዝብ ትግራይ ዘይአምንን ክትልሕልሕ ዝደልን ባ አትይዋዩ ስለዚ ውሽጣው ምክንያታት ኣለዋ ውሽጣው ምክንያታት ካብ ትግራይ ካብቲ ናይ ሓይልታት መኸተ ንዝነበሩን ዘለውን ትብገስ ካብ ውሽጢ ትግራይ ትብገስ ምክንያት ኣለዋ ንፋስ አቲና ኸ ብደገ ንፋስ አቲና ይብሎት ህዝብና ዝዘርጋውን ኣለዋ ህዝብ ትግራይ ኣብ ከቢድ ናይ ህልውና ሕቶ ይወዲቑ ዘሎ ህዝብ ከም ህዝቢ ትግራይ ኮይኑ ክቅፅል ዘይኽእለሉ ኩነታት እናመፀ እዩ ዘሎ እዚ بمنجستي وبحدا سراويت وبحدا بارت طرح فتح يغلن سلاز كل سب نايوعلو الجام كوفي لولو زل موجس حزناين كم تقدم لهم زغلصوا نوح مي تغايدوا لي ناو حدا ناو تمساسال الرأي مصاو زغداي زي زناي هلونا حتو ناي تግራይ ناي هلونا سقات حتو ناي تግራይ عاوز توصنو منجستات زي انت زي طفيو ويعري انت زي تداهمو علاما نخساخ عيغلن كم دلاينا سطلة طبيلنا هنجزء ينخيلن زلت حساسوا زلهم منجستات اللو زي برقص سويلو بوقتا يكونن تاريخاو مسارت اللوئي تاي تاريخاو مسارت بتاريخاو مزاصو حزب تግራይ ካብ ግዜና ኣብ ግዜና رأيهم ዝመጸ ወጽዓ ዘይቅበል ጭቆና ዘይቅበል ንጨቆንት ዘይምብርከኽ እናኾነ ይመጽ እዚ ካብ ተደጋጋሚ ኸጥቁዕዎን ዝመጹ ኸንበርክኽዎን ዝመጹ ኽብድልዎን ዝመጹ በብተራና መከተ እናሰዓረ ዝመጸ ምዃን እዩ
ስለዚህ ህዝብ ዚና ሎሲ አውዝኻውዚ ጎብለል ኮይነ ድላየ ሰጥለበ ጠቢለ ከገዛ ይከለን ዙሉ አካላት ንዝ ህዝብ ዚ ቡቲን ጻውዎ ምክሮም ዚ ህዝብ ጀመሮ ይኮነን ዘን ምን ሊከና ልዕል ንኸሊና ምናልባት ሰባት ኤርትራስ ጣሊያን በዘሕደገና መሲሉ ዝስምዖም ወላ ይኮነን بحزب تግራይ ገፊሕ መሬት ባሕሪ ወኒኑ ብዙሕ ህዝብ ዘሎ ኮይኑና ኣሎ ኣብ ሸዋ ዘሎ መንግስቲ ተረጋጊኡ ከነብረ ይኽእልን ዝብል ተሓሳስባ ስለ ዝነበሮ ንዚ ንምኽፋል ተባሂሉ ኮነ ተባሂሉ በብግዜ ውዕልና ተፈረመ ንጣልያን ውዕልና ተፈረመ ንጣልያን ሓደ ግዜስ ዋላ እናለመኑ ባዕሉ ዲማንድ ዘይገበሮ እናለመኑ ሂዎም እዮም ኤርትራ ሰሪዶም ወንበር ጣልያን ዘሕደጎ ነገር የለን ስለዚህ ንእሽተይ ጸቢ መሬትን ቁሩብ ህዝብን ዘሎ እንተ ዘይገርናዮ ንዝኻውዚ ከም ድላይና ክንገዘእ ንኽእልን ዝብል ሓሳብ ዶሚናንት እናኾነ ስለዝመፀ ኣብ ህዝቢ ትግራይ ዝረባረብ ሓይል እናበዝሐ ይኸይደሎ ብኡ ምኽንያት ከዓ እቲ ህላወና ናብ ሓደጋ እናኣተወ ይኸይደሎ ዝናይ መወዳእታ ወራር ዝረአየና ቅድመ እዚ ዘዳኸሙና መሬትና ቆሪሶም ግዛዕ ገይሮም ውክል ተኸፊሎም ዘዳኸሙና እኹል ከም ዘይኮነ ካልኣይ ወያነ ርእይዎ በነቓቂሩ ስርዓቶም በቲኑ ስርዓት ክተክር እዮም ስለዚህ እንተ ዘይጠፍዩ ዋላ ኣዳኺምካዮ እውን ኣይድቅስን ዝብል መርገፂ እዮም ሒዞም ዘሎ ስለዚህ ንዚኣ ከተግብሩ ሙሉእ ዓቕሞም ይሰርሑ ኣለዉ ታ ናይ ፅንተት ነገር መሊኣ ክኸድዋ ይከኣሉን እንሻላ ህዝቢ ትግራይ ኩሉ ፈላለያቱ ኩሉ ፀገሙ ትሕቲ ህልውና ሰሪዑ ስለተረባረበ ተኸሊፋቶም እዩ ስለተኸለፈት ብዝተፈላለየ መንገዲ ገይሮም ከሳኽዕዋ ይምፅዕሩ ዘለዉ ተኽኢሎም ብሓይሊ ተዘይክኢሎም ሓድነትና ብምዝራግ ንንባዕልና ውዳበ ዘይብልና ክንከውን መራሒ ዘይብልና ክንከውን ፋሕብትን ክንብል እዮም ደልዩ ዘለዉ ስለዚ እዚኣ ኩልና ሓደ ኮይና ከምታ ኣብ መኸተ ዝተረአየት ከም ዶክተር ገብረኣብ ዝበላ ከምታ መኸተ ዝተረአየት ሓደ ኮይና እንተዘይመኪትናያ ህላወ ትግራይ ኣብ ሓደጋ እዩ ዘሎ ህላወ ትግራይ ማለት ኩልና ከም ተጋሩ ክንነብር ኣይንኽእልን ከም ህዝቢ فحጭንግራሕ ዝበለ ኣፍቲ ብውልቀ ሰብ ክነብር ይኽእል ከም ህዝቢ ትግራይ ዝበሃል እዩልን ማለት መረበትና ዘይብልና فحጭንግራሕ ዝበልና ህዝቢ ክንከውን ኢና ስለዚ ከምኣ ከይንኸውን ኣብ ልዕሊ ውሕድ ምዃንና ሓድነትና ለሕሊሑ ከምዚ ክንገብር ስለዘይንኽእል ንህልውናን ንሓድነትን ክንቃለስ እዚ ናይ ሓድነት ሕዚ ነቕዓ ከም ዘሎ ኩላትና ነዋጋዕ ኣለና ንስኻትኩም ተዋጋዑ ኣለኹም ትነቕዓ እዚ ንምንታይ ተፈጢሩ ዝብሉ ኩላትና ከም ህዝቢ ክነውግዐሉ ናይ ማን ሕዝቢ ትግራይ ሓሳብ ድያሲ ኢና ዝብል ሕቶ ይለዓል እዩ ኣብ ዙርያ እዚ ክነዋግዑ ኩላትና ኣብ ትግራይስ ሓይሊ መኸተ ንምንታይ እዩ ዝፈላለ ዘሎ እንታይ እቲ ምኽንያት ኣብ ደገ እውንስ ይፈላለ ኣሎ ብጣዕሚ ኒዒቕና ኣዳኺምና ቀቢርናዮ ዝበልና ድሑር ረኣይ ናይ ከባቢያውነትስ ንምንታይ እዩ ደገና በቂሉ ኣመኬላ ኮይኑ እሾኽ ኮይኑ ንትግራይ ክወግኣ ጀሚሩ ዝብል እዩ ሓደ መወገሲኡ ስልጣን ዝበሃል እዩ ኣብ ትግራይ ሕዝስ ኢና ሓበራ ወራዳ ዘለና ኣብ ትግራይ ሕዝስ ስልጣን ኣሎ ስልጣን ዝበሃል ኮነ ህዝቢ እዩ ህዝቢ ዝመረጦ መንግስት ኣሎ ድዩ ትግራይ የለን ህዝቢ ዝመረጦ ባይቶ ኣሎ ድዩ ትግራይ የለን ስለዚህ ህዝቢ ዝመረጦ ባይቶ ክህሉ ክንገብር ኣለና ምክንያቱ ህዝቢ ዝመረጦ ባይቶ እዩ መግለፂ ሉዓላውነትና መግለፂ መንነትና ሕዚ ካብ ዓንቶይ ከም ዝገለጽኩልካ
مئة بمئة كبانيرو كبان عصوان نيرو بتقراي حزي نسو بسمم بريتوريا مغنيات كان مئة بمئة زي حاشا خوين توسنا نقرات تمليسو قن حزون مريت تقراي توريسو مريت تقراي ندحر دا تلو علاو مريت تقراي ندحر دا زيلو تقراي لا ديا كما قراتو له تقراي ندحر له علاو مريتا تمنطيلا تقراي يلان كاب هلو الناس ناب زي هلونا يوم ورحمه ملي اخ طفي ادو هاي طفقتن فرق اللي صايا يا خوينا سا كاميتي مريتا بعلات محادريا نولو توالا تغزيوم حدار يم محادرو زولو بعلايات محادرو زلنا حيل مخته اذا محادرو زولو حيل مخته تغزيوم حدار تناي جيتاچون حيل مخته ينيرو تناي ود وردون حيل مخته ينيرو اوكي حزي اتي 4% خ وحارنيا تزازرو كان ناتوالم صلمتي بحارنيا خمار يغبرلو اول قايد بمعراف تግራይ بمحارنيا خمار يغبرلو نحنا غوندرينا ناتوهاله بغحات مشات يسبخولو حزي طليموم بزخدو لؤخات ناي تاغار ناي تግራይ طلمو ناي تግራይ مخاته زطلمو سبات ناتل اخوني يحب انتاي يبحال لوبي يغبرلو يحبل يحبل ولو هزو تግራይ كنتاي يبلالو تهلو خناتات يزغلصلكا زلو هلو تግራይ هلو خناتات ناي تግራይ ما امبلنا مريتنا مربتنا ملوسلنا بعلنا انا نمحدرو بعلنا انا مربتنا خا معراب تግራይ كا معراب تግራይዩ والقايت ديو والقايت طرح ديو صغديونيو صغد طرح ديو صلمتونيو ولا راياون مليو اب تحتي دحتنا انتقونا مالا نحنا وانت محدرنايو مع صغمات زلو يراياون بعلهم سلازاتو نفاس اتتولنا يزو زلو هزنا نفاس يتتولنا وي بخم هاجرنا معرنا مثلنا يحلولنا حنتي 5 عامات قرت وداوي حوحات بحال حقاوي يخونكن يلواسو يلو بيخصاي فريمو مسا بريتوريا توقعت حقاوي يخونكن حزب تقاصالاي ونه يتوادادرني بلنا الله زي كونه هلون حطيو ناي حوحات حتى يكونن ناي حوحات حتى يكونن صباح ناي وناتو كونيو صباح ناي بايتنا كونيو نايتن حيلتات مخته زخنا ودواتنا ودواتنا كلن ناتناين ناتن حطونيو نايتن كالوت زي تاغدا نغزو زي تاغدا ون ناتن حطو ناي حواحد راح يكونن ناي تግራይ حطو ناي لون حطو مثل عصو سادي مرسنا ناي مودا مثلنا توديبنا ناي موددار بسلنا زمنطلنا زلو سلازي ناي لون حطو حواحد بحقاوي ممزغابن زي ممزغابن ناي لون حطو ناي حواحد حتى يكونن ناي تግራዋይ ህልውና حطيو ناي ناتو مسل حطيو كوينا نزلنا سلازينا حدا زمصنا انا اول حواحد سلازخونكو كوم انت ولكو كي امنني خيل ونات زلو اول مراحيو تيترفه مراحتو تيترف قوم يقولوا ككاتو علوم نحوات زي حدا زغبرنا مزغبا حقاو مزغبا حواحد دحرفتو وددركه وانسماش ما انت ابشا طبيلهم يودادرو وانبري حازو واحد بينات حزنا ورث ومنابرنا بايتو نساتهم يتو زي مرغصينا ناي فورم نسوون حزب انت هيوم دمسي نمتاي زياتو نا حيلتات مخته نا حيلتات مخته كلهم حيلتات مخته خنكات علنا ايوتناتنا مرغصنا فورمنا زلعلكاي النجر نيرن حسابات الذي خوينو ويس حساب زقبل يزي الله خوين زبل كاين بدنب خريان يزقبنا حساب مالت كتاي مالت يبصرو حساب كمنقل ግጭት ይخون ديو زبل ነገር بدنب خر الله انا زمسلني اب تግራይ تم حسابات كفافيل كخر يخلو منقل يوم قال يوم منقل ግጭት كم حساب كوينم زلو تا ايديولوجي تحسسوا نايتو حساب لنزول سب كلاي ديليت يكا انترست نايتسب سالساي مساع عدل زريئلو ناي تግራይ مساع عدل زريئلو حسب كمص خلو
ويكال نولكدو تقمو حاسيو متصخل حسابات ايام قلقليام نجيت من قالون كخوني نبرمن تساقم بتግራይ ዘሎ بايزوي انا انت اذا يسمع مع ندقم طمات ايكونن وانا صقم بتግራይ لعل 7% زلو صقم تግራይ بتግራይ اوش تግራይ 15 كاون لعليو صقم كله زغل رينا يا ها 2013 مبرهات زيبلنا تيليكومونيكيشن زيبلنا اصوار زيبلنا منم زيبلنا حزب تግራይ وشتو فتش حدا خوينو نعلمو زدنقصه نحزب تግራይ دما زمهره سقم توسيدو مالتي سو اب تግራይ حسابات طفيم زيخونو سي تم حسابات تزريم زوقللو حرشا يتساينو زل امنتي زلن حساب حزب مصصب سمي وصو حساب كو غزا يزغبو اب مصنعات مرمرنا يونيفرسيتي حساب تليو كتغزا يغزاكا تو تكال مالتي اب تግራይ وناو ينخناتو زغبانا سلازي ني حسابات صقم حزب تግራይ ني حساب درقه تغاطيمو يفلطن دقو فرتايل يوم تحساب تقبيلو بايزوي ناي بوليتيكا باتنسا كله يولن تግራይ ناي حساب باتنساون كله يولن تግራይ ناي هيمانوت يمبر باتنسا كله كازغبو نحزب تግራይ تقمي ماخر غيرس كعزمص كدمصي زلو انتو زي حدنت كنل كلنا استاي حدنت ማለት ተገደደ ታይንታይዙ ላቃላት አለው ኩል ጊዜ ዝራያ ስኒት አብ حدነት ድፋይን ከግበር ስኒት ምክብባር እንደገና ነሐባር ስምዒት ዋንነት ስምዒት ምህላው ማለት እዩ ተረዲካዶ ስኒት አለው ምክብባር አለው ነሐባር ነዋንነት ስምዒት ወነለው ማለት እዩ ድሕሪ حدነት ክባሃል ኮይኑ እዚአን حدነት ክረጋገጽ እንድሕር ኮይኑ ፍትሕ ተሳአነ ህዝቢ አጀንዳ حدነት ኮይኑ ነው ይፈልጥ ፍትሕስ ኢኑስ ናተንከራተተና ወዓለስ ስለ حدነት ክተውሩ ይخلኻ ተዓለታው ጸገሙ ተፈትሕያ ትኸውን ካላይ ንحدነት ዘይምችዋት ውልቀ ሰባት ይኹኑ ፓርቲታት አምጥፍፋ ማእኸል ዝገበሩ حساب ሒዞም ተመጽሙን حدነት ዳስም ክኸውን ይኸድን ስለዚህ حدነት ክህሉ እንድሕር ኮይኑ ትናይ መጀመርያ ክህሉ ዝግብኦ ባዕልኻ ምትታች ከምውልቀ كمدابة نوعالخ تفتش مالتي نوعالخ عند حرفتشك كتهبوني خا مالتي حد نترلخا تهبوني خا تقنص مالتي عندنا دما تركبوني خا سلازم هابن مركابن كله يو مالتي سلازي حدنت بمزمور بزربا بقلم الازدراغاغاص يخون تكبر زدلو تكبر ندحر كوينو خا كتهبونا لك خمتوزب لك زركالو كتقبلونا لك دحراي بايزوي بدنبي تموكرتات ننصنا نزرربينا اب حدነት ዋና ተዋሳእት ዝሆን ብስሩ ከመሃይ ዘለው አትግራይ ዝን የጸገም አሞንገ ህዝብና አልካይ ዘራ አሞንገ ህዝብ ናይ حدነት ጸገም ተራይ አይፈልጥ የለን ወንድማ አብ ህዝብስ ናይ حدነት ጸገም የለን አሞንገ ኤሊት ይዝኑቱ ናይ ሐሳብ አፈለለ ስለዚህ ዕርቅ ሁሉ እንድሕር ኮይኑ ዲያሎግ ሁሉ እንድሕር ኮይኑ አሞንገ ኤሊት ዳምበር ንህዝብ በጽባህ አብዘይጣጡ አብዘይ ኃጢያቱ በቃ ተደንቁሮ ስለዚህ ናይ ብሔር ግጭት ያለነው ትግራይ ናይ ኢሊት ግጭታት ይዝኒው ንሱ ድማ መፍትሒኡ ከም ታንተ ዝወልኩ ኣነዝ ተንፈስኩ ተንፈስ ወይ ድማ ገለንተ ዘይጠፊዩ حدነት ህዝብ ትግራይ ክረጋገጽ ይኸም ታም ከይስ ገረም ሓደ ግዜሲ ዓበይቲ ሰባት ኮይኖም ማለት መፍትሒ ናይ ጸገምስ ገለምና ምጥፋእ ባይ ዘ ወይ ናይ ምጥፋእ كمفتح إسكان دحرت مسخينك تخطفت ولا زلخ أكل نخيطف ويدقي من خطفك خقال سيو مالتي لازم يكون زبال حد نتكرر جاز أي خلون لازم خلنا تو نحنا ونا علامنا تنا عن توزول كها تازته ناشنال زته كل يخليو زبالنايا سئلنا خلنا نمسينايا تنزياسي تنزيا عد كتبتهم دلان يرى بعصر ساعات بعسرة 13 كواي مثل كتبتهم دليا ما بقاسي انتايو كلتنا مرحتي بارت استقتلوا مالتي دحار من قسلام زخونه تحساسا انا مقدم فاكشن نايتو بوليتيكان تنحنيهم طف مسالت وداون 4 تكالات ناي تعدي ناي نقدي ناي سرحتنيات منغستي ناي عقبت حقي نازم ناي هيومن رايت توكلت غيرم عبي فرم غيرم ناي حزب ذاته ناشونال ديالوجز بحال مالتو غيرم
نوبل بزوي نوبل شلمات وانت شلماميهم تصقم فتح حمص تهزو سرباي غيره او زنبر انا قلت قچت ينيرو سلازي بهراو عرق زباله يكون خيدم زيتا يم غيرو سلازي زو خمزيات نوسدكا حدنت بزحلو منقدي دكتور جبراء ولا هيلون زبلو كلتشن 13 نبدغون مرأي ايد لنا وانا جميرنا كنت هوانا كن حجون اكسترنال تزي نقبر وحوشتنا زي فتشنا خمجنا انا سي دقيقه عبيم تخينه زو خياتون برخ غورلن تغزاي ها بيلين حتى حديرس انت وسيدوم وين ساتيت حتى انا يكون مالتي ان فاكت دغزلون كحلو حجز خلي ينبر يخون كن مجمره وشتنا ناي مرأي لمري تنمعبل صقماتنا بمردዳ تنفتح ان كان هوان تنول بعلنا اي ثينك صقم صبق تحدنتنا ون مينتين كغبرنا يرزو حساب يزلن يخدم او نهار خايته غرام لك مالت بزح غزي يزلعل انا ون حته زخونه مالتي حسابات كاب كل كفال محافظك مصلو نتግራይ ዝጠሙ ብራኻው ዘግህዱ እጻውን ዝስኑ መጻያ ዘውሩ ኮነሎ ተም መጻ حسابات ግን ብናይማን ሁላትና ሞ ከም ተጋሩ ኾይና ናዋቅዕ ስለዘለና ብዙሓት ጉዳበታት ብዙሓት መድረኻት ይሰናድዩ ሕዚ ጉዳበታት መድረኻት ይኩና ደም ዘሎ ይብቱኑና አን ሕቶ ለን ከም ሓር ትግራዋይ ከም ሓደ ጋዜጠኛ ጥራሕ ዘይኮነስ ከም ሓደ ትግራዋይ ሕቶ ለን ንምንታይ ተሓት ዘለኹ ቶም ናይ ኢሊት ጎንፂ ኢልካ ዝቕመጥካዮም ኮነ كواياونت السراسر مدرخي ግን ናይና ማን ዕድል ዘረኸበ ማይክሮፎን ዝሓዘ መድረኻት ብመንጽርተን ረብሓታት ንህላው ትግራይ ብፍላይ ከም ተቀድሚና ዝገለጽናዮ ፎረም ዓለም ለኸ ድሕነትን ሓድነትን ይትናትኩም ፎረም ድማ ኩልቲኡ በሕባር ከይድ ክለሎ መጀመርያ ህዝብ ክለሎ ክድሕነሎ ክድሕን ተኮይንኻ ሓድነት ከስጥመሎ ቲ ዓብይ ሽኻልኩም ጽቡቕ ሽኻልዩ ግን አውዝራ ዚኣቶም ናተይ ትዕዝብ ጥራሕ ከይኸውን ናታትኩም ትዕዝብ ትኸመዩ አፍቶም ዝተፈላሊ መድረኻት ንእከብደላ ንብተን ዝልሕተልና ኣነ ኣብዚ ሕዚ እዋን ኮይና ናውግዕን ከለናስ ናይ ተጋሩ ናይ ሓባር ኣጀንዳና ታእዮም ሕዚ ብጭቡጥ ናይ ሓባር ኣጀንዳ እንድሕር ሃልዮምናስ ኩላትና ኦም ክንዓስለለና ኣፍቶም ናይ ሓባር ኣጀንዳ እንድሕር ዘይዓሲልና መፍትሒ ክነምፅእ ስለ ዘይንኽእል አውዝራ ዚኣቶም ዝተወሰነ ገብረ ኣብልና ኸበለና እሞ قلتلكم قلتكم توصلوا بتعم زغرمك تحطو خناتي وين حطيو تتعزو تخناتي وين تعزبتيو بمدرخو اب تግራይ بسرخ نتاش كلنا ون تاينا لنا ثلاثه حيلتات لو تግራይ لنا انا كو جميرنايو تحاد حيلي سقيلو بزح برسنتو 7% تخون سقيلو تاكون تكوني خنا ولا زوعل تحاد دما مبزحتو مدرخ زوعل نتو صقمنا حوي نوسخه بنزين نقاصل زوعل اتو حدما توحد زبال دما انا حسب حيزه ولا انا تصرفكم شماشم ونا وصني افتم ربحاتات حزب تግራይ كرغاغصو زخول خقالسي زبل حسب افتسلسينا نحنا مالتي امدرخات بتلي حزي انتو كنغيره كنيري زراي زلو حزب تግራይ زبتنو نا حدغا زاتو نت حزبي زيمطن حساباتنا رزلنا مالتي بقلص وندما كزربلو انتو كيلكا اقل انت زي طفيو كعرق يخلن بهراو جغنا خيلونا انت حردلي خا لومي حزب تግራይ زفلاليلو كنتات إليت ناي تግራይ زفلاليلو كنتات كل يولن نمنتاي طبعا انتو زبلكايم حدا خغورنا زخول نغرك نحج حدا خغورنا زخولو انت قدده 5 عامات ملء تفناقيلو بطميت زماسن زنبر حزبي بزبون يبلع له مالتي لعلو زي اجندا خلونا اي نبر حاده كالاي تبي هدك زرخونا يا نشي مريت تግራይ شتت تمثل لك شقط تمثلون انت قدر اسا محدرات منطيلنا مريتنا حزبنا زنبرل زنبره غزو سفرت تسافيرهم له افسق يله حزبنا كلتدو سلازي مريتنا ግዛአታዊ ሓድነትና ንኽምለስ ናብ ሓደ ዝዕስለና አጀንዳ እዩ ነምበር 1 አጀንዳ እንታይ ለካ سقاي مكرة موت وصحهم زل زبن تكريز والعزلو تفنقلتنا نمريتن كملسو كلته مريتنا كملس سالساي معدرنا ولا اتم تمليسم زبالو صلمتن دو تግራይን ዘለው ወገናትና
ليتي دقم كي يقتلكم ما متى سمع عندك دقوا تقتلوكم سلازي أزيون حدا خجبرنا زخليو ቋንቋና ረዲካ መግለጽ ምንነትና ብሔራዊ ጅግናናው ብሔራዊ ጅግናና ናብነት ተጋዳላይ ትግራይ ትዲፍ 2013 እዩ ዝፈልጦ ህዝብ ትግራይ ኣብ ጸበባ ግዜ ወለድና ከምስሉታ ይብሉ መስለካ ውጻ መባልዕቲ እቶ መናብዕቲ ይብሉ ወለድና ታይ ማለቱ ነው ሰራዊት ትግራይ መናብዕቲ እንበር መባልዕቲ ይኮነን ምልሻ ይባሃል ምልሻውን ህዝብ ትግራይ አሞሐስ ለዓላ አስተዋጽኦ ዝገበረ እዩ ተንመድረኻት ይዝነገረከ ዘለኹ ተንተሪዮ ህዝብ ትግራይ ዝብለ አና አካል ህዝብ እንዴ ምልሻ ይባሃል ዕጥቁውን ይባሃል አለሎ ትትማሊ ራይማ ተተጋዳላይ ትግራይ ባህሪኡ ትናይ ሐጂ ትናይ ቀደም ዘመቦታትና ይፈልጡ አኑ በታሪክ ይፈልጡ አካል አይኖር ህዝብ ግን ነረይ ህዝብቱ ቃልሲ ባዕለይ ዕጥቂ ካብዙ ምግቢ ካበድዩ መድኃኒት ካበድዩ መግነዝ ካበድዩ غير تقادله حارة ذو سوى البريتاريا زولدة تقروي زولدة تقادله لعلو كربات تحت خربا نالك شماشم كتوه أين بركان يبالو العزي بتاع مدن قصي أزيون باني حما كهلا نقرك هذا خبر الناس غير 4 5 نقرك عايز وعلى بريتاريا يناس صقمي هلو أي هلو بزي يقدس كينات نيت كينات مالت وقع مالت يا سوري كينات اسك حزت طيب ولا كينات او كينات نازلنا وقع انت تطبيلو اكتيف سبز موتور زناره تطبيلو سلازي انت قدده خالي مقدفو زمزياتهم احد خغورنا زخلو تم فيتال انترست بروم دكتور جبرا ولا ودبز هلساويان يكون عرنا يكون زعم بمولو تقروا يزب الاكل تقروا بمخانو حد خغورنا زخل اجنداتهم انت مدرخ زراي زلو كن ህዝብና ዝብትኑ ዘይነበረ መንነት ዝወልዱ ብሔራዊ ጅግናና ዘመራስሑ ከም ህዝብ ንኸይንትስ ዝገብሩ ሰራዊት ዕጡቅ ይባሃል ነይሩ ባእሙ ሕቶ ነይሩ ነው ሕጋው ዝኾነ ሕቶ ነይሩ ሙስ ወፀን ድግፈካ አይነ ተባሂሉ ወተማለ ዕጡቅና አልካ ተዋርዶ ነርካ ዶ ሎሚ ምናላት እምኒ ደኾን ይትኩስ ደኾና ህዝብ እምኒ ደኾን ይድሩ ተባሂሉ ማለት እዩ ተረዲካ ሶ ተመድረኽ ንሪኦ ዘለና ዘፈን ብስሩን ካብ ባህሊ ተጋሩ ዝወፀ نعرقون زي مچو دلها متارغا توسد ايو ناي حزب تግራይ فريو صقاتات يلون ማለት ግን ይሆነ بمولو جنرالايزم غار ግን ይካል ማዓት ጽባዓት ሐሳባት ወኒ መጽለው በመድረኹ ንሰምዖም አወጻ ይሆነ ውሽቲ ህዝብ ትግራይ ካሳግሩ ዝሆኑ ዓለም ለኸ ተሞክራታት እናተቀመሩ صغروا ሐሳባት ወን አለው ግን መብዛሕቱ ግዜ ببفرمو ببأخبئو ببدارشون سمعهم تأشمو سمعيت نشتي كاب سمعيت زي وصو مالت ندهر مرددا ندهر لهم تعنتو زولكها كاب سمعيت وصيخا نزل ربحها هزبها بزحوس من قدي كون يزلو زبل ابنتي زلنا سلسته ነገር እንደ ተንተል ዕላን ዘለኻስ መቸም ናይ መጠረሳ ዕለባት ክንገብረለን ጽግም ዲ ግን كبسلا كنبسلن نقبر حدا نكب دينا زلنا ناس نفتن يا تحتها او كيدنا زنينا حدا بتاني حيل الله وشت او كاوشتي ون زبغاس كاو دغون زاتو انتو يغلصلكا مكه نمن تايم بتاشخال ناي كل ነገር ህዝቢ ትግራይ ቀዳምነት ትገብር ህዝብ ትግራይ قدم كله تسلف لعل ህዝቢ قدم ህዝቢ ዝመጽእ የለን ዝብል አጥኢት ካሪ ሓስካያን ሓድነት ይመጽእ ብጻይሱም قدم ስው ንሕና ንጠፍእ ኢሉ ንሕና ንጠፍእ አጀንዳና ህዝቢ ብስን ስሕት ኢሉ after televisionኩም አሎ ፍትናትኩም ሚዲያታት አሎ ባዕሉ ይዛሩ አነው ካው የሰማዩ ታናይ ህዝብ አጀንዳ ታናይ ህዝብ ሕቶ تحزلق نبلع انتو خوينا حدنتنا ايهلون مثل مصا عدلنا صلماتي يزخون كنطفينا ህዝብ ይቅድም ሁሉ ቅማን ዘሎ ኢሉ ብጻይሱ ይምኮ ንልዕሊ 20 ዓመት 27 ዓመት 25 ዓመት አይደን ኸሙታት
ወፃኢ ጉዳይ ሚኒስተር ናምበር 1 ዲፕሎማት ናይ ኢትዮጵያ ዝነበረ እዩ መጸግዕ ሲኢኑን ንጭላጭቅ ንኸይዱ አይሳነን ማዓት መንግስታት ንዓይለን ከወስደኦም ኻላን አምባሳደረን ኮይኑ ወፃኢ ጉዳይ ኮይኑ ስለ ዝፈልጦ ምኸደ ግን ናይ ህዝቢ ሕቶ ካብ ዘልዕላ 50 ዓመት ዝገበረ መራሒ ውድብ ሕወሓት መስረተ መራሒ አጥዒቱ ስለ ዝሓዘ ትኽፈል ዋጋ ኣሎ ኢሉ ስለ ዝኣመነ ወሪዱ ንጭላጭቅኒ ድማ በሊዓቶ ሳ በሬት ይኾት በሊዓቶ ጸላዩ ረሽንዎ ስለዚ ንምንታይ ኢና ኻኡ ዘይንምሃር ታም ትምህርቲ ንሳ ንምንታይ ኢና ትሕዝልቕነ ብላ ስልጣን ዝበሃል ነገር ካብ ይመጽዩ ስለዚ ታዩ ትላክ ተጠፍኡ ዘሎ ነገር ታይ መስለካ ናይ ሓድነት መሰረትማ መወቀል ናይ ሓድነት ቪዥን ይዝበሃል shared vision ይባሃል በእንግሊዘኛ ሓበራዊ እምነት ከንታ እዩ አገዳሲ ብሔራዊ ረብሓ ቫይታል ናሽናል ኢንተረስት ይባሃል እዚ አኸብራ ደልየ እዚ ኣብዚ ኣዘይ ናይ ሓብር ተኾይና ኣብ ምን ማይን ሓብር እዩ ናተይ ሓደ ሃገራዊ ረብሓን ብሔራዊ ረብሓን ንፈላሊ ኣብቲ ህገ መንግስትና ዘሎ ኣብቲ ህገ መንግስት ናይ ፌደራል መንግስቲ ህገ መንግስትና ኢትዮጵያ ዘሎ ሃገራዊ ረብሓ እዩ ዝቅድም ብሔራዊ ረብሓ ይኮነን ዝቅድም ሃገራዊ ረብሓ ንሕና ከም ሃገር ከም ኢትዮጵያውያን بحوار كوينا هجرا وروحنا نسقوهم يزول تذكري بتجمع عين خطرت لها وزي إنها هاللو جن بايتنا تقلي منا بايتو منكس هجرا وبايتس تقليمو جنتا يخميلو تاي سريزنا خاب سروا خسايا سريزنا دحري ملشوا دحر بريتورا أي ملشوا تبايتو زل على سلطان زلوا نحنا أنا وصل وزن مرجعي سريزنا هاللو بتحتيو تصوع عنه تبايتو زخونن بورد مرزع حقاو يخوكمني لنا تي أشبار نيلنا نيرو قرر عد بارتي ديلوان نيرو نعنا أبريتوريا تفرمت الله العلو دحر بريتوريا العلو تغكلي دما ملعلو أو تودي تزروا أو تودي إن هاللو تزروا نام تحتوي أكل تصوع عنه تو ني بايتو هجروا بايتو زخونة مرز أبورد نعنا ريكوغريز يقولكم لنا سلازي ننتهي يزفرس الله وعل بريتوريا يفرس الله من مرز أبورد إثيوبيا إذا نحدا ود نحوحات راح ديو أيكون نتقرأ أيو تتخصي يزود الله خانه أوزي حدا نخون أوزي حدا خند نخون قالي أم بارتات حوحات يفرسنا ولا يقول الله أوزي حدا يجبر الدان نحنا حدا خوين حاويرنا نقالس حيلتات مخته توهيلنا لو علاونت ፖለቲካዊ علاونت الله ፖለቲካል ሶቨርኒቲ ዝባል ህዝባዊ ስልጣን እዩ በህዝብ ተመረጸ መንግስቲ ባይቶም መስራት ማለት እዩ ናይ ቴሪቶሪያል ኢንቴግሪቲ ዝባል ከዓ ናይ አካላዊ ነጻነት ዝባል ኣሎ አካላዊ መንነት ዝባል ኣሎ አካላዊ መንነትና እዩ መሬትና ፖለቲካዊ መንነትና ባይቶና አካላዊ መንነትና መሬትና መረበትና هافتا جنتنا لو على ونتنا مجلسيو تحت مريض الله ولا تسمعي تاير سبيس ناي تقرايون ناترايو فتحي كركب مثلنا يو علم لخاوي ب 1948 شحنت شعات بيتنا روح على شمونت عمت مرات اب يونايتد نيشنز صدق مثل يو نحنا تعب تقراي زفترنا يخونا علم لخاو مثلنا يو مثل عسوساننا سلذي زيوم كبرتات زيوم قانقانا تاريخنا بهلنا كله حوصلو زيوم يوم تقراي بهراو حدنتو زمصلو شيرد فيجن زي بلنا انتوينا حوراو ابنت زي بلنا انتوينا حوراو ابنتات زي بلنا حوراو خبرتات زي بلنا انتوينا كنوتانينا زي بدنبي خمسينا حاخينا خمسينا خنوحط على إنا نوزلنا نمنتايو دوتان دينا زلنا
نأكل تولسي ندحر زي تقاليسنا كنأكل انتان ندحر زي تقاليسنا خمتو مغته ما عند أنا شت قبلنا عوزوان تانكنا وصو منا ايساينا زي فولتو عشالات تقراينا تدفير عيلهم بجيجننت زي حبانونا حزوون أف سلامة أف خوينات بتخص الطرح زي خونه قالسس بسلامة ومن قدون قالسي كاليو يلوم أوزيك عسلوتهم حيلتات من خته نسوع عملنا حانت تيت لسنساتنا حانت تيت كتو كوسيبلنا نبلا لنا يبهالون الله ميديا حدخ وصول زدل نجار تايو تمحوراو ميديا زبهال بزي حنديسي محوراو ميديا مينستريم ميديا لو خمد دمصو يعني تلفزيون تقراي زاله ولا تي بي اس مينستريم ميديا خطوره تخيلها توم خالوت كا دوم نايتي يوتيوب زلو خا سوشيال ميديا وزبهالو فيسبوك ولا تويتر حوسكا هذه انا زي حماقيو كلايو الى فاليو جادجمنت ويد ما سم شماشم كم تقبر عمله زوله خوصله بيدلن وجن دكتور أون هلهم كن مهار منتان ميدياتنا نز قدايز خمي مأذون الله حزن ساتن أنا أنت مخرن ذن ميدياتنا حدا قليل تأجندات بتعمل برنينج ويكا لعلو كله نكرم كله نكرر زلوا أجندات ما أخل غيرن كم زلوا معن تقريبكم مزونيهم أجندا نهزي يكات علو يبلن ولا دمص وانه ولا تلفزيون تግራይ ولا تي بي اس انت غيرن ون او غليو سيوم كحطقس አይደልን يوغنا كند نخلو تግራዋይ زحقف خوينن زقربا يوغنا نحديو قروت لي دغف يبلا انت حديو خادف يبلا ازي ايلينان كومون مدفعن موغانن انت موصيو نخلو معرع عدل تزهبنا حدا ينخون ስለዚህ نخلو معرع عدل يوهاب زبل انتن مينستريم ميديا مناتو او قصر منغستي او قصر حزبيان ناي حزبونيان كم نبرت حزباوي يخونا كمت اماصاصن مالت حاده كالايتن محوراو ميدياون طلقوم قم يبلاين ገንዘብ ይረክባየን ነታ ገንዘብ ይለነ ይኾናን ቅድም ኩሉ ቀሳቀሳ ዘለዋን ክንድዝ ከአለን ነቲ ትግራዋይ ና ሓደ ዘምጽ አጀንዳ ናቀረባ ክኸዳ እየዝ ምዕደን حزم بر أنص حماقي نسخ صبغي ناولكون أو صرفن ناب كافت مدرك قوتان أيدلني عم ببا أنا عم ببا يزول مس قالي أنون بسوزحات شغيل أسلا عابيا أسلا دلي مجلسات هي يقدم هزانة بقول كأي مالتي سلزي تي ميديا responsible ميديا يكون يزول responsible ميديا أنت كون تلو يو سبز حبر حد عوي حمام دمام زخواب زني هي حساب حسكاس تحت مريت كأزبالني منم نتهزس هزو زول علوم حطاتس زي مملاس وي مصنعت غيركا وي جمجام غيركا خبز ولا جمجام وصينا ازي حمقاتنا زي مسلنا مفتحتاتنا زي ام مسلنا زي تاريخنا ودونا ينير جمجام زبالما سول سيرشينج يزبال بانجليزኛ ገምጋም كم ودنا سول سيرش يزغبر ود አይኖረን بتاريخ ቀዳማይ ውድዋው ጉአይ አማይ ባይንት ካይተሎ ፕሮግራም ላቀይርና ገምጊምና አይናኩም ቀይርና 75 ካላይ ውድዋው ጉአይ ካይተሎ ፕሮግራም ላቀይርና ገምጊምና አይና 80 حدندي 82 أبيرا سالساي ودوا قوة كايتلنا جمجمنا كيرنا يوتو برنامج بب مدرخو نتمدرخ زمسل جمجام نكايد حصراتنا نري ترفنا عمامات نري ترفنا عمامات زيو كسا حزب مصانا يو غعزيو زي مدايو حماق نيرو زي برصع نيرو لنا نهزبي نمر لعلواي كادر زبهال ما اخلاي كادر زبهال تحتواي كادر زبهال هزو زبهال بقفله هزب بيلنا براديو دمطوانا غيرنا بقل نمورو بصحف بافليت نوت لو ما يبلوزي يلن اويني انا حنت قمقام يروخون ابزا قدم مخاتز نبره خناتات تاينرو دحر مخارات انت خوينا بريتوريا تصرم دحر بريتوريا انت خوينا قمقام زبهال يلن تقمقمو هزي
እዙይ ድኽመትና እዩ እዙይ ብርቱዕ ጎንና እዩ መዋጽእና እዙይ እዩ ናበለ ክመርሕ ዘይኽእል ኣወዳድባ ኣይመርሕና ነየውፀናን ስለዚ እንታይ ኢና ንጽውዕ ዘለና ዝምልከተኩም ሰባት መንግስቲ ኹኑ ውድባት ኹኑ ሰራዊት ኹኑ ብደንብ ገምጊምኩም ኮሚኒኬት ገበሩ ነቲ ህዝቢ ኣብርሁሉ ሕቶታቱ እዚኦም እዮም ሕፅረታትና እዚኦም እዮም ድኽመታትና እዚኦም እዮም ብርቱዕ ጎና እዙይ ሓይለ ኣለና ብዙይ ገርና ድማ ክንወፅእ ኢና ኢልኩም እሲ ነቲ ህዝቢ ኣድሬስ ግበርዎ ሃሂሉ ይጽበሎ ስለዚ እንትናትካ ሕቶ መልሰይ ኣነ እንታይ እዩ ኣነ ክመልሶ በይነ ይኽእልን ንሕና ክንሙክር ኢና መጽናዕትታት ነካይድ ኣለና ኣካይድና እውን ኢና ክንቀርብ ኢና እንታይ ኢና ልኑ ዘለና ሓንቲ ኣትሊስት ሓንቲ መልእኽቲ ግን ሎማዓንቲ ሒዝና መፂና ኣለና ብሄራዊ ረብሓ ትግራይ ኖት ሃገራዊ ረብሓ ይንብሉ ዘለና ብሄራዊ ረብሓ ትግራይ ማእኸሉ ዝገበረ ሓድነት ሸርድ ቪዥን እዩ ንትግራይ ዘተሓባብሮ ካብዚ ወፃእ ዘሎ ናይ ፓርቲ ኢንተረስ ናይ ግሩፕ ኢንተረስ ኣየተሓባብረዳን ምክንያቱ ኩልና ሓደ ክንከውን ኣይንኽእልን ገለና ስልጣን ጥራሕ እናጠመትና ንውዕል ድኾነ ገለና ህዝቢ ገሊኡ ሕውስዋስ ክኸውን ይኽእል እዩ እዙይስ ባህርያዊ እዩ ኣፈላላይ ምህላው ባህርያዊ እዩ ስለዚ እሱ ሓድነት ኣይኮነን ዘምፅእ ንሱ ኣፈላላይ እውን እዩ ዘምፅእ ግን ቅድሚ ምፍላይና ዝተሓደ ንኹን ሓደ ሓበራዊ ዓዲ ስትይሃለወና ትግራይ ስትይሃሉ ህዝብና ስትይሃሉ ህዝብና ዘይብሉ ትግራይ ኣብ ዘይብሉ ድሕና ተተቃጣቃጥና ኣደዳ ጸላእና ኣደዳ ዝብእን ኢና ንኸውን ዘለና ኢና ንዘለና ስለዚ እዚኣ ሓንቲ ካብኡ ታሳልሰይቲ ክገልጻ ዝደለኹ ናይ ሰላም ጉዳይ እዩ ሕዚ ሰላም ኣሎ ድዩ ትግራይ ግዚያዊ ሰላም ኣሎ ግዚያዊ ሰላም ከዓ ተኣናፊ እዩ ውሕጅ ወስዶ እዩ ንፋስ ወስዶ እዩ ግዚያዊ ሰላም ስለዚ ካብ ግዚያዊ ሰላም ናብ ውሑስ ሰላም ንስገር ከመይ ጌርና ህዝቢ ዝመረጾ መንግስቲ ናይ ባዕልና ነጣይሽ ህዝብና ናብ መረበቱ ንምለስ መረበትና ንምልስ ብሰላማዊ መንገዲ መረበትና ንምልስ ካብ ድታኾስ ሰላም ኢና ንመርጽ ሰራዊት ናይ መራሕቲ ሰራዊት ለሙቐና እናተዘራረቡ ቪንያ ሰሚዕ ኣለኹ ንሕና ክንታኾስ ኣይንደልን ተወኽሶ ኣይንደልን ሰላም ኢና እንደልን ናብሉ ሰሚዕ ቶም ጀነራላት ኣይንደልን ሓቆም እዮም ንድግፎም ኣለና ኣይተወኽሶ ኣይንደልን ሰላም ኢና እንደሊ ብሰላማዊ መንገዲ መሬትና መለሱልና መሬት ዘይብልና ተማዛበልቱ መልሱ ክንባሃል ይብልናን መሬት ዘይብልና ናበልና ትመሬት ሃውና መጀመርያ ዓድናኡ ክንመልሶም እዩ ትክክለኛ ካሊእ መንገዲ ሻጥር እዩ ሞኬርና የወይኒና ምንም ናይ ጸጥታ ሓለዋን ናይ ሰላም ናይ ውሑስ ሰላምን ኩነታት ዘይፈጠርና ዝመለስና የህዝቢ ቀትሎም እዮም ይቅጥቅጥዎ እውን ኣለዉ ስለዚ እዙይ ንቃለሰሉ ኣብዚያ ዘይዓስል ሰብ እንታይ ኮይኑ እዩ ኣብ ዘይኮነን ዝኾነን ዝውዕል እዙይ ጽቡቕ ኣይኮነን ህዝቢ ትግራይ ንቃልስና ንዓድና ንትግራይናስ ጽቡቕ ኣይኮነን ንብለና ሰለስተ ነገር እየ ዝዛረብ ዘለኹ ሓደ ሓበራዊ እምነት ኣለወና ኣብ ምንታይ ኣብ መንነትና እንታይ እዩ መንነትና ኣካላዊ መንነትና መረበትና ፖለቲካዊ መለትና ህዝባዊ ባይተና ሃፍተ ገነትና መግለፂ መንበሪና ቆይ መነባብረና ቆይ ክንነብር ኣይንኽእልን ክንልምን ኢና እዮም ዝደልዩና ቶምናትና ወርቅና ናዘፈፉ ልምን ኣብ ፅርግያ ናለመና ኢና ክንነብር ለመንቲ ክንገብሮም ኢና ኢሎም ተላዒሎም ደኣ እንታይ ደኣ እሞ ይገብርዎ ኣለዉ ካብ ለመና ክንወፅእ ኣለና ምክንያቱ ሃፍተ ገነትና እንድሕር ተወሪርና እንድሕር ኣፍ ሃፍተ ገበና ወርቅና ማዕድና ሰይ ዘይብልና እንተኮይና ንምንጠል እንተኮይና ኣበይ ኣሎ ትህላወና የለናን ቋንቋና ታሪኽና ብሂልና ትውፊትና እንድሕር ተመንጢልና ኣበይ ኣሎ ትመነትነትና ፍትሕና ዝኩሉ ዓመፅ ተፈፂምና ዝኩሉ ንብረትና ተወዲሙ ከይሓዊ ኣብያተ ትምህርትና ከይህነፃ መንገድና ከይፅገን ኣብያተ ሕክምናና ከይስራሓ ሕሙማትና ከይሕከሙ ውግኣትና ከይሕከሙ እንዲና ኮይና ዘኒየና ኣበይ ኣለና ዳ እዚ ዶ ህልውና እዩ ዝበሃል እዙይማ ህልውና ኣይኮነን ስለዚ ንህልውናና ንቃለስ
حوراو مدرخ حوراو فورم حوراو امنتي هالونا